داسکری حکام و پا مشرائی کی شوی قومی جرگا کی دی طرح گرائی پر زد مبارزہ کی دی سیمائیز ہمکارائی پا اہمیت رنا واچول شوا میرالی تحصیل کم خیل کے جوڑ شوی دا آغوش یتیم خانی پوزی چارواکو دورہ کڑی دا طالب المانو سرائی ملاقات کڑے و تحائف یہ ہم ور کڑی دا مومند ضلع پہ یوسف بابا سیمہ کی دا پاکستان پوز لخوا پہ جوڑ شوی ویڑیا طبی کیمپ کی لس کم 1500 ناروغانو درملن شوی دا پوزی چارواکو دا پیخور پہ ناصر باغا و ست ٹاؤن سیمو کی زدکون کو تا گرم جامع دا لوبو سامانون او ڈالی ور کڑی دی دا خیبر پختونخوا دا لوڑ زدکڑو ڈائریکٹر ترسوری لاندے انٹر زونل وومن کرکٹ چیمپئن شپ بے نظیر وومن یونیورسٹی پیخور کی شروع شوے دے